اللہ سوہݨا فرمیندے، جیڑھیاں ماواں بیمار ہن، جیڑھیاں ٻڈھڑیاں بیمار ہن، جیڑھے بابے بیمار ہن، جیڑھے رشتہ دار بیمار ہن، جیڑھے جیڑھی تکلیف وچ ہن، انہاں کوں چاہیدا ہے ذرا میݙے قرآن دی سیر کرن، تے ذرا میݙے نبی ایوب دی بیماری ݙیکھن۔ تھوڑا جیہاں ترجمے تے غور کر۔ اللہ آہدے، واذکر عبدنا ایوب، ذکر کرو ذرا میݙے بندے ایوب دا، میݙے بندے ایوب دا۔ کہ جیݙی وݙی نسبت ہے، میݙے بندے ایوب دا۔ یا اللہ، کیا ذکر کروں؟ اللہ آہدے، اذ نادیٰ ربہ، جیڑھے ویلے اپݨے رب کوں سݙیے سی تے آکھݨ لڳ ڳئے، انی مسنی الشیطان بنصب وعذاب۔ واہ وے ایوبا، تیݙی عقل مندی تے قربان ونڄاں۔ اللہ آہدے، ایں نہ پیا آہدا ہا، اللہ تکلیف ݙتی ای تے شفا وی ݙے چا۔ اللہ آہدے، ایوب دا ساݙے نال اینجھا پیارا تعلق ہا، جیویں بیماری اچ مبتلا ہا، لیکن ایں نسی آکھیا جو توں تکلیف ݙیوݨ والا ہیں، حالانکہ تکلیف وی میݙے اختیار اچ ہے، لیکن جیڑھے ویلے تکلیف تے بیماری دی واری آئی ہے، نسبت شیطان دو کر ݙتی ہے۔ اللہ، میکوں شیطان نے تکلیف اچ مبتلا کیتا ہویا ہے۔ اللہ، توں اپݨے بندے کوں کتھاں تکلیف ݙے سڳدیں؟ پروردگارا، میں بڑی پریشانی اچ ہاں، میں بڑے عذاب اچ ہاں، میں بڑی تکلیف اچ ہاں، لیکن اے سارا کم شیطان دا ہے، کیونکہ میں تیݙی توحید دا دعویدار ہاں۔ اللہ آہدے، بس ایہا بات کرݨ دی دیر ہئی، ساݙی رحمت بس ایویں ٹھاٹھاں مریندی کھڑی ہوندی ہے۔ ہک جملہ ٻولیا ویندے ہوٹلیں تے ٻہہ کے تے ڄٹیں دے اندر، اللہ دے کم وچ دیر ہوندی ہے، اندھیر نہیں ہوندا۔ حالانکہ جملہ صحیح نہیں، لیکن جیڑھی بات تیکوں سمجھاوݨ چاہنا، اللہ پاک دے حکم وچ دیر وی نہیں ہوندی تے اللہ دے حکم وچ اندھیر وی نہیں ہوندا۔ اللہ ہر شے سوجھلے آلی کار ݙیندا پیا ہوندے۔ اللہ شفا ݙیوݨ تے آوے تاں دیراں نہیں لیندا، اللہ بیمار کرݨ تے آوے تے کھٹڑے تے ٻہݨ والا بندہ تلے لہندا پیا، منہ نکھتی ڳئی اس تے ساری زندگی نہیں ٹر سڳیا۔ اللہ بیمار کرݨ تے آوے، بندہ سواری تے ٻہݨ لڳے، چک نکل ڳئی ہے تے ساری زندگی مہرے دا مسئلہ بݨ ڳئے۔ اللہ شفا ݙیوݨ تے آوے، ساݙے علاقے دا بندہ جیکوں مہرے دی تکلیف ہئی، اتھوں کنے لاہور ہسپتال چا ڳئے، اتھاں ڈاکٹریں لا علاج کر ݙتے، پیسے غریبیں کے کائنا ہن، انہیں کے آپریشن تھیسی، واپس پئے آندے ہن۔ رستے دے اندر کوئی دھکا پیا ہا، دھکے دے اتے گاݙی دا دھک لڳے، بندہ پچھوں مریض جیڑھا لیٹیا ہویا ہئی، او گاݙی دی چھت نال لڳے جو ولا جو تلے تھئے، مہرے ٹھکے ڳئن تے اللہ شفا ݙے ݙتی ہے۔ تساں کھلدے ہو پر میں اللہ دی طاقت دا شکر ادا کرنا۔ اللہ جیڑھے غریب کے آپریشن دے پیسے کائنا ہن، ہک دھک ݙے کے شفا عطا کر ݙتی ہے۔ شفا ݙیوݨ والا وی اللہ ہے۔ تے جیڑھے ویلے بیماری آوے اپݨے رب کوں نہ بھلایا کر۔ اللہ فرمیندے، ایوب نبی ساݙے نال رابطہ ٻیٹھے کریندے ہن، ساݙی رحمت انتظار اچ ہئی۔ کیڑھا مریض ہے جیڑھا اللہ اللہ کرے تے اساں اونکوں شفا چا ݙیوں؟ کیڑھا مریض ہے جیڑھا ساݙے نال یاری چا لاوے، اساں اوندی جلدی بیماری دور کر ݙیوں؟ اساں اعلان چا کیتے، ارکض برجلک، اے میݙا پیارا ایوب، اے جیویں ستے پئے ہو بیماری دی حالت اچ، اپݨے پیر کوں ذرا رگڑو۔ اللہ آہدے ایویں رگڑے نے تے پاݨی نکلݨ لڳ ڳئے، چشمہ پھٹ پئے۔ اساں کہ ہذا مغتسل، اے غسل خانہ ہئی۔ اے کیا ہئی؟ موٹر لا ݙتی ہم۔ مغتسل، حقہ پمپ لڳا پئی۔ مغتسل، واٹر پلانٹ لڳا پئی۔ مغتسل، کھوہ کڈھ ݙتم پاݨی دا۔ اچھا اللہ، کیا کراں؟ اللہ پاک نے فرمایا، ݙو کم کر۔ ہک تاں اے سمجھ جیڑھا پاݨی وی بارد، ٹھڈا وی ہے، وشراب، حلال وی ہے، پی وی سڳدیں، پی ایکوں تے آپ اپݨے جسم تے سٹ وی سہی، یعنی دھاں وی سہی تے پاݨی رڄ رڄ پی وی سہی۔ ݙیکھ اساں کیا کریندے ہیں۔ حضرت ایوب نبی، چشمہ پاݨی دا جاری ہے۔ اللہ آہدے، اوئے قرآن پڑھ، تیکوں پتہ لڳسی بیماریاں دور کرݨ والا کون ہے۔ قرآن پڑھ، تیکوں پتہ لڳسی بیماری دے ایام وچ شفا دے اسباب پیدا کرݨ والا کون ہے۔ اللہ آہدے، اساں آکھے غسل خانہ ہے، اے پاݨی دا ذریعہ ہے، ایندے نال دھاں وی سہی تے ٹھڈا ٹھڈا پاݨی پی وی سہی۔ اللہ آہدے، ایویں پاݨی پیندے ڳئن تے دھندے ڳئن۔ اساں حضرت ایوب دیاں بیماریاں دور کر ݙتن سے۔ تے بیماری دی حالت وچ بیویاں مر ڳیاں، بیماری دی حالت وچ اولاداں مر ڳیاں، بیماری دی حالت وچ مال مر ڳیا، بیماری دی حالت وچ جانور مر ڳئے ہن۔ اساں کیا کیتے سے؟ ووہبنا لہ، ووہبنا لہ اہلہ ومثلہم معہم رحمۃ منا۔ اساں اوندا اہل و عیال وی واپس کر ݙتا، اساں اوندا گھر وی ولا ݙتا، اساں اوندیاں بیویاں وی ولا ݙتن، اولاداں وی ولا ݙتن۔ یا اللہ، اے سارا کجھ کیوں کیتئی؟ اللہ آہدے، رحمۃ منا، اے ساݙی طرفوں رحمت ہئی۔ اللہ کیوں رحمت کیتی ہئی؟ اللہ آہدے، بیماری دی حالت وچ 18 سال دا عرصہ بیماری وچ رہ ڳئے۔ ساݙا در چھوڑ کے کہیں نبی دے بوہے تے وی نہیں ڳیا۔ ایہا ادا ساکوں پسند آئی ہے، اساں شفا وی ݙتی ہے تے رلیا ہویا گھر وی ولا ݙتے سے۔ بیماری کوں دور کرݨ والا کون ہے؟ ہک ٻیا مقام سݨاواں تہاکوں قرآن دا۔ وے سݨنا چاہندے ہو؟ میری واری تساں تھک آندے ہو، ہیں؟ اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمائے، دنیا کائنات والیو، شفا ݙیوݨ والا کون ہے؟ ٻولیندے نہیں یار، اتنے ٹھڈے بندے میں نہیں ݙٹھے۔ ویسے تہاݙا قصور ہی نہیں، جلے منہ تے 12 وڄ ونڄن، منہ تے نہ، مسجد اچ، گھڑی اچ، 12:43، 45، چلو نصیب دی ڳالھ ہے۔ ہاں، قاضی صاحب ٻیٹھن انشاءاللہ، او آہدن بھاویں 2 وڄ ونڄن، کوئی ایشو نہیں۔ صاحب ذرا قرآن والے بندے کوں تے چس آندی ہے نا، قرآن سݨݨ والا بندہ ہووے تاں اوندے ایمان اچ اضافہ تھیندے ہیں۔ جے کہیں دی کاوڑ اچ اضافہ تھیندا پیا ہووے تاں میݙا قصور نہیں، سمجھائے اوندا ایمان کائنی۔ میݙا قصور نہیں۔ میکوں جو ہک بندے آکھیا سی، فلانا بندہ تہاݙے کے سڑدے، کجھ کرو ہا۔ میں کہیا، میں ٻیا کیا کراں، اے تھوڑا ہے جو سڑدا ودے۔ میں ٻیا کیا کراں چاچا، اے تھوڑا ہے جو سڑدا ودے۔ ہݨ ݙسو ذرا، شفا ݙیوݨ والا کون ہے؟ مزہ نہیں آیا یار، پورے جلال پور اچ آواز ونڄے، شفا ݙیوݨ والا کون ہے؟ نہیں مزہ آیا۔ او یارا، اماں والا کھیر کݙیں ڳئے؟ شفا ݙیوݨ والا کون ہے؟ اللہ۔ شفا ݙیوݨ والا کون ہے؟ اللہ ہے۔ اللہ آہدے، ایوب نبی کوں چا ݙیکھو، سورت دا ناں سورۃ الانبیاء ہے، سورت نمبر 21 ہے تے سپارہ نمبر 17واں ہے تے آیت نمبر 41 ہے۔ اللہ آہدے، وأیوب اذ نادیٰ ربہ انی مسنی الضر وانت ارحم الراحمین، انی مسنی الضر۔ ہک لفظ ہوندے ضر، ضواد دے اتے زبر، نفع دی ضد ہے، ضر دا معنی ہوندے نقصان، تے ٻیا ہوندے ضر، ضواد دے اتے پیش ہوندے۔ ضر جسمانی تکلیف کوں آہدن، ضر مالی تکلیف کوں آہدن، ضر جسمانی تکلیف کوں آہدن۔ حضرت ایوب علیہ السلام آہدن، الضر، اے اللہ، میکوں جانی تکلیف ہے، لیکن میں اے نہیں آہدا شفا ݙے۔ جملے اڳلے ہن نا جیڑھے سونے دے پاݨی نال لکھاں ہا، حق ادا نہیں تھیندا۔ انداز اتنا پیارا ہا ایوب نبی دا، میں نہیں کاپی کر سڳدا، نہ نقشہ بیان کر سڳدا، لیکن میرے ݙیکھ ذرا، میں کوشش کرنا۔ یا اللہ، میکوں تکلیف ہے۔ اڳلا جملہ حق بݨدا، آکھے اللہ میکوں شفا ݙے، یا حق بݨدا، اللہ میں تکلیف برداشت نہیں کر سڳدا۔ قرآن تے گواہ، قرآن قربان تھیواں گواہی ݙیندے۔ اللہ آہدے ایوب نبی پہلے آکھے اللہ میکوں بڑی تکلیف ہے، تے اڳوں آکھے سی وانت ارحم الراحمین۔ اللہ میکوں تکلیف ہے، اتنا ݙسݨا، اڳوں تیݙی مرضی، میݙے حق اچ، جملہ ٻولیندا پیاں، میݙے حق اچ تکلیف چنڳی ہے تے تکلیف رہݨ ݙے، جے میݙے حق اچ شفا چنڳی ہے تے شفا نصیب کر ݙے۔ توں مہربان ہیں، تیکوں پتہ ہے میݙے حق اچ کیڑھی شے چنڳی ہے، جیڑھی شے میݙے حق اچ چنڳی ہے، اوہو فیصلہ فرما ݙے۔ اللہ، میں اے نہیں آہدا ایں کر، ایں کر، ایں کر، میݙی کیا مجال میں تیݙے کے درخواست کراں۔ اللہ پاک، جے میں تکلیف اچ چنڳا لڳداں تے تاں وی گوارا ہے، جے میݙے اتے رحمت چا کریں، شفا چا ݙیویں تے تاں وی تیݙی ونڈ تے راضی ہاں۔ اللہ پاک فرمیندے، دعا دا انداز اینجھا پیارا، اساں کیا کیتے سے؟ فاستجبنا لہ، اساں اوندی دعا قبول چا کیتی ہے۔ فاستجبنا لہ۔ لڳدے تھک آئے ہو، آ ڳئی نا نندر؟ فاستجبنا لہ، اساں اوندی دعا قبول کیتی سے۔ اچھا، کیا کیتا ای اللہ؟ فکشفنا ما بہ من ضر، جیڑھی تکلیف ہئی اساں دور فرما ݙتی ہے۔ وآتیناہ اہلہ، اساں اوندا گھر وی واپس ولا ݙتے سے۔ ومثلہم معہم رحمۃ من عندنا، جیڑھی شے اوندی کم تھی ڳئی ہئی، ساریاں چیزاں واپس کر ݙتن سے۔ اللہ آہدے ول اساں اے محفوظ کر چھوڑیے سے قصہ ایوب۔ یا اللہ، کیوں؟ اللہ آہدے وذکریٰ للعابدین، تاکہ عبادت گزار لوکیں واسطے اے واقعہ نصیحت بݨدا رہوے۔ اللہ آہدے اساں نصیحت بݨا چھوڑیے سے، اے عقیدہ بݨا، شفا ݙیوݨ والا کون ہے؟ ٻولیندے نہیں۔ وݙی توں وݙی بیماری، وݙی توں وݙی، وݙی توں وݙی، وݙی توں وݙی بیماری ہووے، ٹالݨ والا کون ہے؟ بیماریاں ٹالݨ والا کون ہے؟ تکلیفاں دور کرݨ والا کون ہے؟ سڄے پاسے ونڄݨ دی لوڑ نہیں، ایݙے اوݙے ونڄݨ دی لوڑ نہیں۔ ہکو عقیدہ بݨا، جیڑھے ویلے تکلیف آوے، بیماری آوے، شفا ݙیوݨ والا اللہ ہے۔ امام بخاری رحمہ اللہ جیڑھے ویلے پیدا ہوئے ہن، انہاں دی والدہ محسوس کیتے کہ امام بخاری، محمد بن اسماعیل بخاری، ٻچہ ہے، ٻال ہے، لیکن محسوس کیتے نے بھئی اکھاں ایاں کائنی، نابینا ہے۔ اماں انہاں دی نیک ہئی، اللہ دی بارگاہ دعا کیتی اس، پروردگارا، میکوں ٻال ݙتا ای بڑے عرصے دے بعد، لیکن ہے وی نابینا، میݙے ٻال دیاں اکھاں ٹھیک کر ݙے۔ اماں دعا کریندی رہ ڳئی ہے۔ اللہ پاک نے امام بخاری رحمہ اللہ دیاں بچپن وچ اکھاں ٹھیک فرما ݙتیاں۔ ماں دی دعا سونے کے زیادہ پاور والی ہوندی ہے۔ اگر پیو ماں اولاد دے حق وچ ہتھ چا چاون، اللہ پاک بڑی کارگر ثابت کر ݙیندا رہندے۔ اگر شفا چاہیدی ہے، پیو ماں کے دعاواں کرایا کر، اللہ شفا ضرور عطا کر ݙیسی۔ لیکن اے وی پتہ ہے امام صاحب دی اماں کوں کہ شفا ݙیوݨ والا اللہ ہے۔ اللہ کے دعا کیتی نے، اللہ نے اکھاں عطا کر ݙتن۔ اکھ اینجھی اللہ نے ݙتی ہے، اینجھی اللہ نے ݙتی ہے۔ چاندر دی روشنی تے ٻہہ کے صحیح بخاری تے نبی دی حدیث لکھدے ہن۔ شفا ݙیوݨ والا کون ہے؟ ٻولیندے نہیں۔ شفا ݙیوݨ والا کون ہے؟ تے جیڑھے ویلے یعقوب علیہ السلام دے پتر یوسف کے ڳئے کھڑے ہن، ہیں؟ حضرت یوسف کے ڳئے کھڑے ہن، تے ساݙا بھرا بنیامین چھوڑ ݙے۔ ابا ساݙا پہلے یوسف دی یاد اچ نابینا تھیا ٻیٹھے، نہ ہانے پتہ جو ایہو یوسف ہے۔ حضرت یوسف علیہ السلام آہدن، پہلے حال ݙیو میکوں سارا دلوں تے تفصیل نال، تساں یوسف نال کیا کیتا ہئی؟ آہدن، نہ نہ وزیر صاحب، اساں کجھ نہ کیتا ہئی، ودے ہاسے کھیݙدے کݙدے تاں بھیڑیا کھا ڳیا ہئی۔ حضرت یوسف آہدن، سدھی سدھی ڳالھ ݙسو، تساں ویچا نہ ہا، کھوہ وچ نہ سٹیا ہاوے، پیسے گھن کے ویچا کائنا ہاوے، چولا اوندا لہا کے ابے کوں ونڄ نہ ݙکھایا ہاوے؟ سارے آکھݨ پئے ڳن، بادشاہ سلامت، تہاکوں اے ساری وچ آلی کہاݨی کئیں ݙسی ہے؟ حضرت یوسف آہدن، کہیں نہیں ݙسی۔ ذرا میݙے اکھاں اچ اکھاں پا کے غور نال ݙیکھو، چہرے آلے پاسے تکو، متاں تہاکوں تاریخ یاد آوے۔ سارے بھرا اپݨے یوسف بھرا دے چہرے دو ݙیہدے کھڑے ہن۔ تھوڑی دیر دے بعد آکھݨ لڳن، قالوا أأنت يوسف؟ تیݙیاں اکھیں ایویں ہن جیویں یوسف دیاں ہن، تیݙے نین نقشے ایویں ہن جیویں یوسف دے ہن، ایویں لڳدیں جیویں توں یوسف ہوویں۔ یار، ایویں لڳدیں۔ حضرت یوسف آہدن، جی ہا، جی ہا، أنا يوسف، میں یوسف ہاں، وهذا أخي، اے میݙا بھرا بنیامین ہے۔ آپس وچ جپھیاں پئے پیندے ہن، ڳلاں پئے پیندے ہن۔ اچھا بھراوو، میکوں اے ݙسو، میݙے وݙیرے دا کیا حال ہے؟ میݙے ابے دا کیا حال ہے؟ او جیڑھے نوجواناں کوں پتہ ہے جو ابے دی قیمت کتنا ہوندی ہے، او اپݨے ابے دے بغیر ہک وقت تے لحظہ وی نہیں گزریندے۔ نہیں پتہ انہاں نواں نسلاں کوں کہ ابا چھپر ہوندا رہندے، ابے دا ٻہݨ ہی کافی ہے، ابے دا گھر اچ ٻہݨ ہی کافی ہے، ابے دا تھپکی ݙیوݨ وی کافی ہے۔ انہاں کے پچھ جنہاں دے بابے نہیں لبھدے، پیسیاں نال ہی نہیں ملدے۔ انہاں کے پچھ جنہاں دے بابے زمیناں نال ہی نہیں ملدے، جنہاں دے بابے جیڑھا پیسہ خرچ کرن، مارکیٹ دا سودا نیوے ابا، اڄ قدر کیتی کر۔ حضرت یوسف وزیر خزانہ تھی کے وی ول ول پیا آہدا، میݙے ابے دا کیا حال ہے؟ میں ابے دے بغیر بڑا بے چین رہ ڳیاں۔ یار ݙسو تاں سہی۔ سارے آہدے ہن، وابيضت عيناك، ابا ساݙا تیݙی یاد اچ اپݨیاں اکھاں سفید کر ڳئے۔ رو رو کے نابینا تھیا ٻیٹھے۔ ہر ویلے یوسف، یوسف، یوسف لئی رہندے۔ حضرت یوسف آہدن، میں چھڑا وزیر خزانہ نہیں، بلکہ میں اللہ دا نبی وی ہاں۔ تے ابا جی نے میکوں چولا ݙتا بچپن دے اندر، ایہو جیہاں چولا چاتی ونڄو، ونڄ کے میݙے ابے جی کوں ݙیو۔ تے ابا جی اے اکھیں دے اتے لیسن تے اللہ میݙے ابے کوں شفا عطا کر ݙیسی۔ ڳالھ پیا کریندم جو شفا ݙیوݨ والا کون ہے؟ اللہ پاک ہے۔ ہک بھرا جیندا ناں لاویہ، اپݨے بھرا کے چولا چاتے سی، روندا ہویا سواری تے ٻیٹھے، ایویں مصر اچوں نکل کے ونڄݨ لڳے تاکہ میں ابے کوں ݙساں۔ ایݙو حضرت یعقوب علیہ السلام پوترے ݙوترے جھلوترے کوں سݙی ٻیٹھے ہن تے آہدے ٻیٹھے ہن، إني لأجد ريح يوسف، ایویں لڳدے جیویں میکوں یوسف دی خوشبو آندی پئی ہووے۔ انہاں دا دل نہ ݙکھایا کر، انہاں دا سکون اولادیں نال ہوندے۔ اپݨے پیو ماء کوں جھݨکاں نہ ݙچاں کر، انہاں دا قرار اولادیں دے سکھ نال ہوندے۔ اپݨے پیو ماء کوں مندے نہ کڈھے کر۔ اے ساہ سکھ دا اوں ویلے محسوس کرن، جیڑھے ویلے انہاں دیاں اولاداں سکھی ہوون۔ آکھݨ لڳے، ایویں لڳدے جیویں یوسف دی خوشبو پئی آندی ہووے۔ إني لأجد ريح يوسف لولا أن تفندون۔ اگر تساں میکوں ڳالھا نہ آکھو، اگر میکوں بھٹکیا ہویا نہ آکھو، لڳدا ایویں جیویں یوسف میݙے قریب ہووے۔ انہیں کہ ݙاݙا کتھوں آیا یوسف؟ 40 سال دا عرصہ گزر ڳئے، بھرا بھڄدا ہویا آ ڳئے گھوڑی دے اتے آ۔ بابا جی کوئی آندا پئے، یار کون ہے؟ لڳدا ایویں جو لاوی ہے، آ ڳئے، لاوی قریب ہے۔ آکھے لاوی، تیݙے کے یوسف دی خوشبو کیوں ہے؟ آکھݨ لڳن، بابا جی، یوسف دی خوشبو نمی چا کے آیا، بلکہ پورا یوسف گھن کے آیا۔ اللہ پاک نے تہاݙیاں سݨ گھدن، اللہ پاک نے تہاݙیاں اکھاں سفید دے اتے ترس چا کیتے، ساکوں ساݙا رلیا ہویا بھرا مل ڳئے۔ عید دا سماں، اوئے بھراویں دیاں گریباناں پکڑݨ آلیو، بھرا دی قدر پچھݨی وے، یوسف دے بھراویں کے پچھو، جݙاں پچھڑیا ہویا یوسف ملے تے عید دا سماں۔ اولاد پیو ماء دی قدر۔ قدر نہ کریندی ہووے، تے ݙیکھو اولاد کیویں پیو دی قدر پئی کریندی ہے۔ چولا ایویں اپݨے چہرے تے لائے نے، خوشبو پئے سنگھدے ہن، تے اللہ دا شکر ادا کرݨ دی خاطر سجدے چ پئے ڳئے۔ تے جیڑھے ویلے سجدے توں سر چاتے نے، اکھاں ایویں ہن جیویں جوانی دیاں ہوون۔ اللہ سچ فرمیندے، شفا ݙیوݨ والا کون ہے؟ شفا ݙیوݨ والا کون ہے؟ اکھاں ݙیوݨ والا کون ہے؟ صحت ݙیوݨ والا کون ہے؟ سڄے کھٻے ونڄݨ دی لوڑ نہیں۔ چولا نال چا چاتے نے۔ ابا جی یوسف کوں اللہ نے بڑی شاہی حکومت ݙتی ہے۔ اللہ نے ابا جی ساݙے بھرا کوں اللہ نے بڑا وݙا ناں ݙتے۔ اوندے نوکر ہن، اوندے چاکر ہن۔ اچھا یار گھن ڄلو آ میکوں۔ ٻڈھڑا نبی لکڑ دے آسرے تے ہا، ٹر نہ سڳدا ہا، پر اپݨے پتر دو تݨدا پیا ہا۔ اللہ دے تساں آہدے ہو پیو ماں تہاݙے واسطے بھلا نہیں سوچیندے۔ ایݙے ݙیکھو ٻڈھیپے دی پرواہ نہیں سی کیتی۔ آکھیا اچھا یوسف کوں اتھائیں بھیڄو، میں نہیں ڄل سڳدا، لیکن کائنا میں یوسف دو ٹر ڄلداں۔ اے بختیں والا ٻال ہے، میں یوسف دو ٹر ڄلداں۔ اے ابا وی نال تے اماں وی نال، بھرا وی نال تے سارا ٹٻر نال، سارا کنعان قبیلہ مصر اچ آ کے آباد ہویا۔ یوسف اپݨی کرسی تے براجمان ہا۔ یعقوب نبی ہن تے نال انہاں دی گھر والی ہئی۔ ݙوہیں ابا اماں یوسف دے سامݨے جھکے پئے ہن تے آہدے پئے ہن، تیݙے اخلاق کوں سلام ہے، تیݙے صبر کوں سلام ہے، تیݙے حوصلے کوں سلام ہے۔ یارا، تیں اڄ تک کوئی مندا کڈھݨ گوارا نہیں کیتا، ہتھ چاوݨ گوارا نہیں کیتا۔ اساں تیݙی عزت کریندے ہیں۔ پیو ماں جھکے پئے ہن تے نال پچھوں بھرا 11 دے 11 جھکے پئے ہن۔ یوسف زار و قطار روندا ٻیٹھا۔ اللہ پاک نے فرمایا، ایہو خواب ہاوی جیڑھا بچپن اچ آیا، اساں تیکوں پورا کر ݙکھائے۔ آکھیا ہاوی میں خواب ݙٹھا، أحد عشر کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ اللہ پاک فرمیندے، اساں شفا ݙتی ہے یعقوب دے نظراں دی، اساں شفا ݙتی ہے حضرت ایوب نبی دی بیماری دی۔ پہلے عقیدہ بݨا، تکلیف وی اللہ ولوں ہوندی ہے تے تکلیف کوں ٹالݨ والا وی کون ہے؟ اچا جواب ݙیو، کون ہے بھائی؟ ایندا مطلب ہے میں پوری تقریر دا جیڑھا خلاصہ ہے نا، او ہے کہ شافی کون ہے؟ ٻولیندے نہیں۔ شافی کون ہے؟ شفا ݙیوݨ والا کون ہے؟ ایندا ݙوجھا تقریر دا حصہ ہے جو کافی کون ہے؟ ٻولیندے نہیں وے۔ کافی کون ہے؟ اللہ شافی تے اللہ، ٻولیندے نہیں۔ اللہ شافی، اللہ، سارے ٻولو تے میکوں پتہ لڳے میں اڳتے شروع کراں۔ اللہ شافی، اللہ، ٻولو بھئی، شفا ݙیوݨ والا کون ہے؟ تے ہر تکلیف تے ݙکھ اچ ساکوں کافی کون ہے؟ زندگی رہی تے اللہ کافی تے ول دلائل، وما علينا إلا البلاغ المبين۔ يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، لا إله إلا أنت سبحانك۔ جی بھائی صاحب آہدن میرا بیٹا بیمار ہے، دعا کرو، جیڑھے جیڑھے بیمار ہن اللہ سب کوں شفا ݙے۔ یا اللہ جو بیمار ہن سب کوں صحت عطا فرما۔ بھائی ایوب صاحب فوت تھی ڳئے، دعا کرو اللہ انہاں دی مغفرت کرے۔ تے بیٹا کیکوں تھئے؟ بھائی شہراز کوں۔ بھائی شہراز کوں بیٹا تھئے، اللہ اوکوں نیک بݨاوے، دیندار بݨاوے۔ قاضی صاحب وی فرمیندے پن، تساں وی سارے آخر دل اچ امنگ رکھی ٻیٹھے ہو۔ جیڑھے جیڑھے لوگ بیمار ہن، اللہ سب کوں شفا عطا فرما۔ یا اللہ ساݙے سب دے دل دے نیک ارمان پورے فرما۔ اللہ جیڑھے ہسپتالاں اچ ہن، گھراں اچ ہن، سب بیماراں کوں شفا عطا فرما۔ یا اللہ مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ ساݙا عقیدہ بݨ ڳئے، شفا ݙیوݨ والا توں ہیں تے توں شفا عطا فرما۔ اللہ ݙکھیں کوں دور فرما، بے روزگاریں دے رزق اچ برکت عطا فرما، عقیدہ توحید و سنت نصیب فرما، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ جنہیں دوستیں پروگرام کیتے قبول فرما۔ یا اللہ ساکوں آزمائشاں توں بچا، شرمندگی توں بچا، ایں مسجد کوں آباد فرما، دین دے مراکز مدارس آباد فرما۔ اے 4 ستمبر دا جلسہ ہے، فلیکس لڳی کھڑی ہے، تہاکوں کانڈھا ہووے، سارے لازمی تشریف گھن اوسو۔ مولانا ندیم سراج صاحب دی طرفوں جامع مسجد السراج اچ 1122 دے دفتر دے نال مولانا سید سبطین شاہ صاحب نقوی، قاری بنیامین عابد صاحب، مولانا ابوبکر معاویہ صاحب، دیگر علماء، اے تہاݙی جماعت دا عظیم جلسہ ہے۔ جلسے جیڑھے ہوندن، جند جان ہوندن، ایمان دی تازگی ہوندن۔ سارے کوں دعوت ہے، بڑھ چڑھ کے حصہ پیسو۔ اللہ توں دعا ہے، اللہ پاک ساݙا مل ٻہݨا قبول فرماوے۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. جزاكم الله.